السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی کہانی جناب، راجدھانی دے وچ اڄ وݙا ݙینہہ ہے تاریخ دا۔ ایہ کل وی وݙا ݙینہہ ہا، مذاکرات شروع تھی ونڄن، کل مہمان پہنچن کوئی، رات کوں ایران دے معزز مہمانان پہنچ ڳئے، ایرانی پارلیمان دے سربراہ اسپیکر ڈاکٹر باقر قالیباف تے نال وزیر خارجہ عباس عراقچی 1:30، 2 وڄے دے قریب پہنچن رات۔ فیلڈ مارشل سید عاصم منیر، نائب وزیر اعظم اسحاق ڈار، وزیر داخلہ محسن نقوی سمیت اعلیٰ حکام معزز مہمانیں دا استقبال کیتے۔ امریکی صدر وی پہنچݨ والے ہن یا پہنچ چکے ہوسن، ایں ویڈیو دے ریکارڈ تھیوݨ تک یا ایں ویڈیو دے اپلوڈ تھیوݨ تک۔ اسلام آباد دے وچ سیکورٹی انتہائی سخت۔ نواں روٹ پلان رات جاری تھیا ہا۔ اسلام آباد دا جڑا ایکسٹینڈڈ ریڈ زون ہا، اوندے بارے چ آکھ ݙتا ڳیا کہ اے 11 تے 12 اپریل کوں، مطلب اڄ ہفتے کوں تے سبھائیں آݙت کوں، اتوار کوں اے بند رہسی۔ اے ہے جناب صورتحال، احوال رستیاں دی۔ ایں توں علاوہ جناب اڳوں تہاکوں ݙکھیندے وی ہیں راہ رستے کیڑھے کھلے ہن، کیڑھے بند ہن۔ ویسے تاں جڑا ایکسٹینڈڈ پلان ݙتے انہاں نے، اوندے مطابق جڑے رستے اوپن ہن، انہاں دا حال حویلہ تہاکوں میں ݙس ݙیواں کہ تساں اگر اسلام آباد دو پندھ کریندے پئے ہو، کیڑھا رستہ تساں گھنݨے، کیڑھا نہیں گھنݨا۔ اے ٹریفک پلان رات دیر ڳئے جاری کیتے۔ ایں توں پہلے 2 ݙینہہ، 4 ݙینہہ پہلے وی ہک ٹریفک پلان آیا ہا، لیکن رات کوں ہک واری ول ٹریفک پلان جاری کیتا ڳئے، جیندے وچ اے آکھیا ڳئے کہ 15 تے 16 اپریل کوں، بلکہ 11 تے 12 اپریل کوں ریڈ زون تے توسیعی ریڈ زون ہر قسم دی آمد و رفت کیتے بند رہسی۔ کشمیر چوک، کلب روڈ توں گھن کے زیرو پوائنٹ تے سری نگر ہائی وے تک بند رہسی۔ سری نگر ہائی وے زیرو پوائنٹ توں گھن کے سرینا دی طرف ونڄݨ والا جڑا رستہ ہے، او وی ہر قسم دی ٹریفک کیتے بند رہسی۔ شکر پنیاں روڈ، چندر تارا چوک توں سیونتھ ایونیو دی طرف اے وی بند رہسی۔ جناح ایونیو، خیابان چوک توں بلیو ایریا دی طرف اے وی بند رہسی ہر قسم دی ٹریفک دے واسطے۔ ایویں فیصل چوک توں ٹریل 3 تک مارگلہ روڈ وی ٹریفک واسطے بند ہی رہسی۔ نال نال اے وی آکھیا ڳیا ہا جو توسیعی ریڈ زون جڑا زیرو پوائنٹ توں گھن کے اڳوں بری امام سرکار تک، میں آکھو اے سارا ریڈ زون ہے۔ ایندے وچ سیکٹر جڑے آندن، G7، F7، F6، G6، F5، G5، اے سارے جڑے سیکٹرز ہن، اے بند ہوسن۔ ایں ڳالھوں انہاں رستیاں دے ونڄݨ دی کوشش کوئی نہ پیا کرے۔ ایں توں علاوہ انہاں نے جڑا ٹریفک ݙتا کہ بارہ کہو توں اگر تساں اسلام آباد آندے پئے ہو یا راولپنڈی آندے پئے ہو تاں کشمیر چوک توں کلب روڈ دے ذریعے فیض آباد، نائنتھ ایونیو استعمال کیتا ونڄ سڳدے۔ تے اے گزارش وی شہریاں توں کیتی ڳئی ہے کہ تساں ماسوا ایمرجنسی دے شہروں ٻاہر نہیں نکلݨا۔ گھر رہسو تاں میرا خیال ہے ٹھیک رہسو۔ سیکورٹی تہاݙے سامݨے ہے، اسلام آباد دی جڑی سیکورٹی ہے انتہائی سخت ہے۔ ٹریفک جڑی ہے معمول دی کوئی نہیں۔ اڄ وی ڈپٹی کمشنر اسلام آباد دی طرفوں اسلام آباد دے وچ اڄ سرکاری چھٹی دا اعلان کر ݙتا ڳیا۔ نہ صرف اتھاں بلکہ اللہ تعالیٰ بھلا کرے جڑا راولپنڈی دا کمشنر ہے، انہاں نے وی راہ رستے بند کر ݙتے ہن۔ اڳوں ٹریفک تہاݙے سامݨے مطلب دے بلاک ہے۔ اینجھے ویلے کوئی روٹ آندا ویندا پیا ہوسی، ایں روٹ دی وجہ توں اے ٹریفک جناب بند کیتی کھڑن۔ ݙیکھاں ایݙو کوئی رستہ ہے ونڄݨ دا؟ کوئی نہ، میݙا نہیں خیال کہ ایݙو کوئی راہ رستہ ہوسی۔ ایں ڳالھوں ونڄݨ دی کوشش نہ ہی کریے تے چنڳا ہے، چونکہ روٹ the time ہے، آکھیا ڳیا کہ روٹ جیڑھے ویلے ہوسی، اونجھے ویلے اے ٹریفک بند ہوسی۔ اے ٹریفک جیڑھی ہے روٹ دی وجہ توں بند ہے۔ تے لڳدا ایویں ہے کہ ہݨ ساکوں متبادل رستہ گھن کے ونڄݨا پوسی۔ متبادل راہ گھن کے ویسوں تاں ہی راہ رستے متبادل گھنݨے پوسن، کیونکہ جیڑھا مین رستے ہن او بند ہن تے بند ہی رہسن۔ میݙا خیال ہے ایویں ساکوں ٻاہر دو مارگلہ روڈ والے پاسے گھن کے ونڄݨ دی کوشش کرݨی چاہیدی ہے۔ میݙا خیال ہے راول ٹاؤن وچوں نکلوں، متاں کوئی راہ کھلے ہوون، ݙٹھا ویسی آپے۔ اے رستہ جناب ݙیہدے ہیں، متاں کھلا ہووے۔ مین راول چوک جیڑھا ہے جناب بند ہے، تے ہݨ ساکوں اے راول ٹاؤن دے وچوں رستہ ݙیکھݨ دی کوشش کردے پئے ہیں۔ راول ٹاؤن دے وچوں متاں کوئی راہ رستہ ملے۔ اے کچے پکے رستے ہن، ݙیکھاں کھلے ملدن، بند ملدن، بہرحال جو وی ہے ݙٹھی ویسی۔ اے جناب آ ڳئے ہیں راول ٹاؤن۔ راول ٹاؤن توں اڳوں ݙیکھاں، راہ کھلے ہن، بند ہن۔ اے ساکوں پتہ لڳسی اڳوں ونڄ کے۔ فی الحال تاں مین جیڑھا چوک آ، او تاں ہاوے بند۔ اے رستے کچے پکے ہن۔ انہاں کچے پکے رستیاں تے ونڄ کے ہی اڳوں ساکوں مین کلب روڈ یا مری روڈ تے چڑھݨ دی کوشش کریسوں، اگر کوئی راہ کھلا ملدے تاں۔ اے آ ڳئے ہیں راول ٹاؤن وچ۔ اتھاں ݙیہدے ہیں کہ اڳوں ساکوں کیجھا رستہ ملدے۔ چھوٹے چھوٹے تنگ ڳلیاں، ڳلیاں دے وچ ول اڳوں کاراں۔ اے ہے جناب راول ٹاؤن۔ اے صورت حال احوال، دعا کرو ٹاک کامیاب تھیون۔ اسلام آباد دے جیڑھے شہری ہن، او آپو ڄاݨ راہ رستے گھندے ودن۔ ݙیکھاں انہیں کوں اے رستے، میرے خیال ہے اے ویندا تاں پئے، شاید ونڄ نکلسی کتھے نہ کتھے راول ٹاؤن وچ۔ آئے ودے ہیں آپے، ݙٹھا ویسی۔ نکیاں نکیاں تنگ ڳلیاں ہن تہاݙے سامݨے۔ اڳوں وی دعا کرو کہ رستہ مل ونڄے کھلا، کیونکہ مین چوک جیڑھا ہے او کیتی کھڑن بند۔ اے وی ٻہوں سارے رستے بند ہوسن۔ جیڑھا سارا معمول دا سفر آ 10، 15 منٹ دے وچ تھیندا، او اڄ لمبا تھیندا پئے۔ مذاکرات دی ڳالھ کریجے تاں مذاکرات واسطے پر امید ہن، اساں وی پر امید ہیں۔ دنیا دیاں نظراں وی اسلام آباد دے اُتے ہن۔ اسلام آباد اینجھے ویلے پوری دنیا دی توجہ دا مرکز ہے۔ سچی ڳالھ ایہا ہے کہ دنیا ݙیہدی ٻیٹھی ہے کیا تھیندا پئے۔ اے جناب راول ٹاؤن دے مین ہݨ روڈ تے پڄݨ والے ہن۔ ݙیہدے ہیں اڳاں راہ ساکوں ملدے نہیں ملدا، کیڑھے پاسوں ونڄوں۔ واگڑ دا رستہ کھلے تے آرام نال لڳے ویسوں۔ کل رات دے تاں کوئی جیڑھے بیان آندے رہ ڳئے، او بڑے اوکھے بیان ہن کہ جناب ونڄو نہ ونڄو، اے راہ بند کیتی کھڑے اتھاں۔ اتھاں بند ہے تے اڳوں وی پتہ نہیں بند ملدے یا کھلا ملدے۔ اتھاں ٹریفک کھڑی ہے رکی۔ اڳوں ݙیکھاں اے ٹریفک کتھیں کھلی ملدی ہے، بند ملدی ہے، کوئی پتہ نہیں۔ چونکہ اے سارے رستے ہن بند۔ میرے خیال ہے ساکوں وی ہݨ راہ جیڑھا ہے کیڑھا گھنیجے، کوئی پتہ نہیں۔ کوئی راستہ کھلا ہوا بھی ہے یا نہیں ہے؟ کوئی راستہ کھلا ہوا بھی ہے یا نہیں ہے؟ آبپارہ کی طرف جانا ہے۔ ابھی نہیں۔ یہ کب تک کھلنے کی کوئی چانس ہے؟ کوئی توقع ہے؟ کاروائی جیسے گزرے گی، اس کے بعد شاید کھلے۔ اچھا، ابھی کاروائی نہیں گزری۔ کیا کریں پھر؟ مین ہیلپ لائن سے پتہ کر لو۔ Okay, thank you. مجھے لگتا ہے کانوے گزرے گی تو ہی راستہ کھلے گا، تو اس لیے اڳلے راستے بھی بند ہیں، تو لہٰذا ساکوں جیڑھا نا واپسی ونڄݨا پوسی پچھاں۔ اڳوں وی رستے بند ہن، کنوے دا انتظار کرݨے کھڑن مارکا، کنوے گزرسی تاں راہ کھلسی، لہٰذا پچھوں ونڄ کے اتھائیں انتظار کریندے ہیں۔ ݙیکھاں راہ کھلسی تاں ہر کہیں واسطے کھلسی۔ کنوے گزر ویسن تاں ول راہ ہی کھل ویسی، راہ کھلسی تاں ول سارا راہ ہی بݨ ویسی۔ اے ہے صورتحال۔ روڈ بند ہے۔ اتھاں ٹریفک جیم ہے، رکی کھڑی ہے۔ اے ویسی راجدھانی دی کہاݨی، باقی سب خیر ہے، رب سوہݨے دے حوالے۔